اسان به ته يارهين ملهائيندا آهيون. اسان ۾ يارهيون نه هونديون آهن. جيڪو يارهين ملهائيندو آهي اهو هٿ مٿي ڪري. الله. يارهين وارا. چؤ سڀ اسان يارهين وارا. يارهين وارا. سڀ اسان داتا وارا. داتا وارا. سڀ اسان سيوهاڻي وارا. سيوهاڻي وارا. سڀ اسان ڀيڊائي وارا. ڀيڊائي وارا. سڀ اسان مرشد ڪامل حسين قمبر واري. الله سبحان الله سبحان الله سبحان الله. ۽ اهو به مان توهان کي ٻڌايان ٿو اي جاهل پير. اي جاهل پير! تنهنجا جيڪي چيلا چمچا آهن، تنهنجا جيڪي چيلا چمچا آهن، انهن کان وڌيڪ اسان جي حسيني جماعت يارهين شريف ملهائيندي آهي. بيشڪ سائين بيشڪ. ۽ ملهائيندي رهندي. رهندي. قيامت تائين. انشاء الله. تنهنجي چوڻ جي ضرورت ناهي. تون ٿيندو ڪير آهين؟ تون پنهنجي پرڪارن کي ته سڌو ڪر. تون پنهنجي پرڪارن کي سڌو ڪر. تون پنهنجي پهريون پرڪارن کي سڌو ڪر، پوء اسان تي اٽيڪ ڪر. اي جاهل پير، هر ڳالهه اسان برداشت ڪنداسين. تير هلندا اهي برداشت ڪنداسين. گوليون برداشت ڪنداسين. بم برداشت ڪنداسين. ڪر مرشد تي ڳالهه ايندي، مرشدن ڪريمن تي ڳالهه ايندي نه، ڪير به هوندو، ڪير به هوندو، اسان کي الله الله ڪرڻ به ايندو آ ته مرشد جي گستاخ کي جواب ڏيڻ به ايندو. حسيني فقيرؤ ايڏا ڇو سادا ٿا ٿيا آهيو؟ سمجهو، وقت کي سمجهو، وقت جي نزاڪت کي سمجهو. ڪوئي اگر ٺڳ پير توهان جي ڳوٺ ۾ اچي، دستگير جو نالو وٺ، ڇا دستگير اسان وٽ ناهي ڇا؟ ڇا داتا اسان وٽ ناهي ڇا؟ ڇا ڀٽائي اسان وٽ ناهي ڇا؟ ڇا لال شهباز قادر اسان وٽ ناهي ڇا؟ جڏهن مرشد حسين مليو ته دستگير به مليو، جڏهن مرشد حسين مليو ته داتا به مليو، جڏهن مرشد حسين مليو ته ڀٽائي به مليو، جڏهن مرشد حسين مليو ته لال شهباز قلندر به مليو. جڏهن مرشد حسين مليو ته صديق اڪبر به مليو، جڏهن مرشد حسين مليو ته فاروق اعظم به. سبحان الله سبحان الله. نعرہ تڪبير بلند آواز سان ميت لا مدد نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري مرشد حسين. سبحان الله سبحان الله سچ ٿا فرمايو. اي سادا فقيرؤ! ايڏي سادگي به مون کي توهان جي سٺي نٿي لڳي. يا ته سمجهو وقت کي، سمجهو ٺڳن پيرن کي. ڪوئي دستگير جو نالو وٺي توهان جي ڳوٺ ۾ اچي دعوت ڏيڻ ته دستگير جي.